السلام علیکم، چونے شما؟ جوڑ ڈڈ وشے؟ من شیرین وتی یوٹیوب چینل ءَ شمارا وش اتک کناں۔ ہرچ کجا باتے، خوش باتے، آباد باتے، کدی گم مگنداتے۔ مدام شاد و گل باتے۔ اللہ شمارا عمر زیات بدیات۔ آمین ثم آمین۔ منا بھی وتی دعائیں توکا یاد بکنے۔ مرچی ما درتکا روگیں دمبا گوٹا، مئے پولیو کیمپین اسٹارٹ بیگی۔ مارا میٹنگ واسطہ لوٹائینتگیں، مدام میٹنگ بھی، ٹریننگ بھی۔ ما وتی میتگا چہ وینا بیتیں، وینا ادا مارا نیم رایا یل دات، وین میمڑ گوٹ رایا روتیں، مارا ہمے میمن گوٹ چیا موڑا ایر کتی، نی ما ادا چہ پندا روگی۔ دمبا گوٹ کوریں۔ پل سرا چہ ما روگے، پل لرزگیں دانا، سر پورا چکرگاں۔ پس چرگاں کورا گٹری آپی تچگی بیریائی گٹری۔ دمبا گوٹا ما رستگیں، بلے ہما جایا کہ مئے میٹنگ ٹریننگ آ جانگا دیم ایں۔ وین والا مارا دھوکہ دات، چکا دیر ایر کتگی، ہمائی پندا روگی۔ نی ترستگیں، آواز بھی منی لرزگیں۔ اشیں دمبا گوٹ۔ من انگا تک ویڈیو بنائینتا، بلے دمبا گوٹے کدی بھی ویڈیو نہ بنائینتا، مرچی پہلا رندے دمبا گوٹا ویڈیو کنگا۔ من انگا پندا روگی، مئے جاہ دیر ایں۔ اے اسپتال مئے میٹنگ بیگیں، ٹریننگ مرچی رینجرز اوشتاتا۔ رینجرزانی چاپا لگتا بری چیا ادا۔ اناں، اناں، رینجرزانی فری میڈیکل کیمپ لگتا۔ پمیشکا اے سجیں اتکگاں۔ ہاں؟ رینجرز والا مرچی دا ہاسپٹل فری میڈیکل کیمپ جتا، مفت میڈیسن دئیگا۔ مردمانی علاجا کنا، چیک اپ کنا، میڈیسن دیاں۔ ما اتکگی بیریائی ہاسپٹل سر بیتگی، جو ٹریننگ شروع نہیں دا، کیمپ لگتا ہے، مردم درو پرچی گرگا، ہمیں رینجرزاں کیمپ جتا، فری میڈیکل کیمپ۔ ما ابھی پرچی زرتا اتکگی، اتے دا ڈاکٹر پیش داریں۔ ادا اشی مریضاں چیک اپ کنگا، ما نشتگی وتی باری انتظارا، پرچی زرتا۔ اتکگی وتی ٹریننگ ءَ، بلے دیت کیمپ لگتا، گڑا میڈیسن بھی زیریں۔ ما ڈاکٹر ءَ پیداشت نی رہی وتی درمانا زیریں، بزگ سجی لائنا اوشتاتگاں۔ مارا ادا چہ تاچینتے، شیدا مرچی رینجرزانی کیمپ لگتا، ادا اسکول ءَ بیگی، منی روگی منی ما اسکول ءَ۔ ما ڈاکٹر کرا چیک اپ کتنی، دریں وتی میڈیسن زیریں۔ اسپتال ءَ رینجرز کیمپ لگتا، مارا گوشگاں برے، یعنی ما اسکول ءَ شمے ٹریننگ بھی نی، ما روگی اسکول ءَ۔ سجے نشتگاں دے ڈاکٹر انتظارا۔ اسکول انگو میتگ توک ایں۔ رینجرزاں بھی آرام نہیں، مرچی کی روچا کیمپ جتگے۔ مرچی ما یکو پندا روگے، پند جنگا ما توستے۔ دمبا گوٹا بچارے مرچی۔ دمبا گوٹ بھی ماشاءاللہ مزنی۔ دمبا گوٹ پالاریانی میتگیں۔ دگہ قوم بھی استاں، بلے زیادہ تر ادا پالاریاں۔ ما اتکگیں اسکول ءَ، ادا چکانی ریسس بیتا۔ دمبا گوٹی اسکول ایں۔ چاریں مئے ٹریننگ، مئے میٹنگ کجام جایا بھئی۔ دمبا گوٹی اسکول ءَ وانگا۔ مارا لوٹائینتا بیتگے میٹنگ ءَ، بلے کتگے ریٹن ٹیسٹ، ما ٹیسٹ داتا، ادا چہ فارغ بیتگے نی روگیں اسٹاپ ءَ۔ دعا بکنے ما ٹیسٹ ءَ کامیاب بہ بیں، سجینانی واسطہ دعا بکنے۔ ادا چہ رویں اسٹاپ ءَ، اسٹاپ ءَ ادا چہ سک دیریں، پندا رویں۔ ہرچ نوکیں چاروکے منی چینل آئے گی، منی چینل ءَ سبسکرائب بکنے، شمے منتوار باں۔ دمبا گوٹی بچ رایا چہ روگے اسٹاپ ءَ، شارٹ کٹیں دائیں بازار ہوٹلاں۔ مرچی بازار توکا چہ روگی۔ امیدا کندی منی سرا۔ بلوچی سرپد نبی منی امبرا پمیشکا کندگی۔ مارا دزگوارے گوں ادا آرتی تی لوگا آپے وارینتی کہ بلے مئے بس ٹیمی۔ ما جلدی جلدی روگی۔ اسٹاپا آپے وارت۔ دمبا گوٹ بھی تو جو گلی گلی ہیں۔ میتگ توکا چہ روگی۔ ادا چہ دیما مئے اسٹاپ ایں، ہمدا چہ وتی مرچیگی ویلوگ ہلاس کناں۔ امید کناں شمارا مئے مرچیگی ویلوگ دوست بیتا۔ اگر دوست بیتا لائک، شیئر، کمنٹ لازم بکنی۔ ملیں بازیں جلد وتی نوکیں ویلوگا انشاءاللہ۔ زندگ بئیں، گندگ بئیں۔